من ادینه و بسانه خواننده مکتب موسیقی ناحیه میر سعید علی همدانی می باشم. طول 5 سال می شود که در این مکتب موسیقی ناحیه همدانی تحصیل می نمایم. من در دور اول آزمون پروین سرود تاجیکستان را پیشکش نمودم و امروز سرود من نام دارد خانه ما. من بسیار می خواهم که در این آزمون غالب برایم و با هنر و مهارت خودم حکمان ها را در حیرت گذارم. خوب بساند به دور دوم شو برنامه آزمونی پروین خوش آمدید. تشکر. بساند میگفتید که شما بسیارتر در کدام ژانر سراییدن رو دوست می‌دارید و امروز در کدام ژانر می‌سرایید؟ انعنوی و استرادی و امروز میخوام در ژانر انعنوی شرکت ورزم. خوب میگفتید که در دلتان ترس هیجان ندارید چون که الکی دور دوم است، رقابت‌ها جدی‌تر هستند، اعضای حکمان سختگیر هستند؟ نه اونقدر. یعنی ترس ندارید. پس شما رو به سند دعوت کرده سیان به شما موافقه؟ من ادینه و بسانه خواننده مکتب موسیقی ناحیه میر سعید علی همدانی می باشم. شعر میرزا ترسوزاده، آهنگ زیادالله شهیدی. گفته بودین که میهمان
تشکر به هر دوی شما. در حقیقت برآمدی بین‌نهایت خوب بود. من تا حال نمیفهمم که با کی آواز دیم با کی آواز ندیم. فکر دارم که خب در نتیجه میبینیم. ببین که باز یک مصرعی میخواندید اگر امکان میشد. مالش کی بسانه خواندید سرودی زیادالله شهیدی، آهنگ با شعر میرزا ترسوزاده، بسیار خوب. این سرودی کلاسیکی است اصلا، برای اینکه این تمام حافظای تاجیکستان میخوانند. حاضر یگان سرود خوانید به طرز اکاپلا میگوییم، به موسیقی همین خیلی چقدر که آواز دارید شروع کرده برامده یک بار ما اعضای حکمات به خوانده تید میلش می گل کاری کنم خانه بده وارو دره فریاد کنم یارک هر دم سفره یاران یاران کار بکارم نگیره نی پودی نی هر باغ نمیفارد مرا. تشکر. اکنون امکانیت میشید خیرالله باز یک سرود دیگری. فکر دارم که اگر کمتر تنالتش زیاد بلندتر باشد خوبتر میشود. نوتای بالات نشان ته یک بار. در فلسفه هم ممکن؟ این از مهارت خودت وابسته. راستی گپ من با خیرالله همکاری کرده ایم و من پیشکی گفتگی بودم که حاضر آوازت کمتر لومکه یعنی که متأثر رفته استوده است. احتیاط کردن در کار. باز تو با فلسفه رفتی. احتیاط کردن در کار. خب مرحمت فکر دارم که ما با آوازدهی شروع میکنیم. هر دوتانم موارد خوب دارین، هم سرودخوانی هم چخیل آواز در صحنه با این مقام با وای مقام خواندن میتونید. بسانه دختر جان عزیز چند سال هستید شما؟ نه. بسیار خوب. در صفی 11 میخونید نه؟ آینده شما کنسرواتوار ملی تاجیکستان. برای اینکه سرودی خانه ما رو من گوش کردم حاضر لحن خواندگیتون طرز خواندگیتون بسیار خوب بود. بعد از فلک خواندید بسیار خوش رو بود. آینده شما کنسرواتوار ملی تاجیکستان آواز احتیاط کنید. طرزی که حاضر بچه خوند مرادزاده خیرالله خفه نشوید. من آوازم به این بچه میتیم برای اینکه در دور نوبتی من باید شما ببینم به شما برای کار و در آینده شما دانشکده کنسرواتوار ملی تاجیکستان باید آمده خوانید برای کار. من استاد کتی فکرم یک بسانه جان شما باید رو افتاده نشوید. با گفتی استاد شما جایتون کنسرواتوره با میخونید با ما شما آزمونی دیگر با میبینیم. من آوازم با خیرالله میتیم. هر یک تای شما معماری حیاتی خود هستین، میتوانید از خود شخصیتی بزرگی پیدا سازین یا اینکه برعکس همش کار کندر کاره. خیرالله ارتیستی خوب است در صحنه، مهارت صحنویت در صحنه آزادی. امروز راستی گپ با من
фақат ҳамун вокал хондагитон ба як маҳорати овозтона нишон додин. Дастуруди ки хонден и тоналити шумо набуд, диапазони овозатонро фарқ кана ба ман боша аз рӯи истеъдоди доштагитон ман шумода мехостам овозтон, не ки ай рӯи сурудои хондем ман овозмам духтар басона ба медиҳам, ай рӯи сурудои иҷро кардагӣ имрӯз басона фикр мекунам, ба фикри ман баландтар буд. Не ки маҳорати баланд дорӣ, истеъдоди хуб дорӣ, ҳартонам беҳад маҳоратҳои хуб дорен, ҳартон муваффақ бошен. хуб, ташаккур устодон. Акнун фикр дорам ки овози ман қавле мегӯянд охирон аст ва қариб ки ҳалкунанда аст. Лек фикри ман дар он аст ки хайрулло ҳам хуб аст, басона ҳам хуб аст. фикри ман он аст ки басонаро ман дар ҳақиқат мехоҳам дар даври сеюм бинам. Ман дар ҳақиқат мехоҳам. Аз чӣ сабаб? Аз сабабе ки дар шумо ҳам ҳиссиёт ҳаст, ҳам ин суруде ки шумо иҷро кардед бо як намедонам, як ман дилро дидам дар ин суруд. Хайрулло истеъдодат ҳаст. хоб дар бобати ин суханам кардам фикр дорам лозим нест, барои он ки бо ҳам кор кардем, ҳам чиз. Лек ман овози худро ба басона медиҳам, ба мо имконият медодед ки ҳардуяшон ба даври сеюм мегузаштанд. Азбас ки фикр дорам ки агар яке аз онҳо нагузаранд, мо бисёр чизро гум мекунем. Аз ҳамин сабаб пешниҳоди ман ҳамин аст ки ҳам басона гузарад, ҳам хайрулло гузарад. Дастгирӣ мекунед устодон? ҳардуи шуморо ман мехоҳам дар даври се бинам. басонат барои чӣ ту гиря кардӣ дар саҳна? вақте ки аъзои ҳакамон аввал ба ту баҳогузорӣ карданд, ман фикр кардам ки дар ин озмун ғолиб намебароям, вале баъдан ман дидам ки дар ин озмун ғолиб баромадам ва аз ҳунару маҳорати худам хеле розӣ ҳастам ва кӯшиш мекунам ки дар даври сеюм бо тайёрии ҷиддӣ биёям ва барои ҳамин аз чашмонам ашк ҷорӣ шуд. хайр, ҳеҷ гап не басонад. мо ҳардуямон кӯшиш кардем, маҳоратамонро нишон додем ва асос ин ки ба даври сеюм роҳат ёфтем. ба мо муваффақият, мо ба тайёрии ҷиддӣ ба даври сеюм меоем ва инчунин ташаккур ба телевизиони Баҳористон бори дигар.